یک سوالے ہستیں، سوال چے وڑیں کہ یک براتے ءَ منی کرا پکچر بھی رات تئی سر را داتگا۔ اے بروانانی بنائینگ اور بروانانی چیرا جو اسے شر کنگ، اشی من چے گوشتگا، سیاہی مان کنگ، چے مان کنگ تے اسلام روئے جائز ہے؟ جی محترم، اے سوال و بار بار ما میران ذکر کتا، ما گوشتا و پدا ہم سر کہ پرچہ کہ مردم نو آفیسری ویڈیو طرفا باریں رو نہ رو۔ ہاں جی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھنا لعنت کو ہما جنیں آدما کہ آ وتی برواناں گوجیت بارک کن۔ یکے گوشن گوجگ نہ، گوجیتش۔ جی۔ ہما گوجائینگا انت، ہما گوجگا انت، دوئینانی سرا لعنت انت۔ جی۔ و یکے ہما انت کہ آ شان گوجی پدا سمجھن آ زمانگا سوچن ذرا چے کتگاں، پدا سیاہی مان کتگاں۔ ہاں، ہاں۔ سمجھن؟ جی۔ اور پدا آ ہوش بوتگاں، پبران پبو آ ہم وڑا پش کپتگاں۔ جی۔ تو اے سمجھن، اش سرا اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت کو۔ اے ہم حرام ہے۔ انچو کہ براتا سوال تو اشتک لہتی سمجھنا خیر نہ گوجتے، بلے پدا ہمیں وڑا، مرچی دورا نو خیر، جدیدیں طریقہ در اتکگا۔ جی۔ آ دورا ہما سوچن سرا کجان ذریعہ سمجھنا ٹنگ کتا، پدا ہما سیاہی چیزی مان کتا، پدا سمجھنا وش بوتگ، پدا ہما وڑا پش کپتگا۔ نو خیر بلکن لیزر ذریعہ کجام ذریعہ کننتے۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم لعنت کو ای وڑیں جن آدم سرا کہ آ کنت کنائنی۔ جی۔ سمجھن ہما کنوک ہمائی کہ بوگا ایں، ہما کہ آئی ءَ کنگا ایں، اور ہمے کہ سمجھنا یا پدا کہ وتی ہما برواناں دور کاں، پدا ٹنگ کاں، پدا سمجھنا سیاہی مان کاں، چون کاں۔ اے دوئیں پرچہ کہ یک کشیں تغییر لخلق اللہ ایں۔ جی۔ اوڑا کہ اللہ بنائینتا تو آئی ءَ بدل کنگا، یک تشبہ بالکفار ایں۔ مسلماناں اے سمجھنا کار نہ ایں، کافرانی کار ایں۔ تو دوئیں طرفاں سمجھنا پدا شنگ آ چیزی سرا کہ اللہ و اللہ رسول لعنت بہ بی۔ آ یک بلاہیں کبیرہ گناہے، جی۔ بلاہیں گناہے۔ چہ رسول اللہ لعنت کنگا، اور رسول اللہ چہ وتا لعنت کنگا نہیں، ما ینطق عن الہوی۔ سمجھنا، اللہ طرفا چہ آئی سرا لعنت ہیں، آ جن آدم کہ آئی کارا بکن، لہذا یہ بالکل حرام ہیں، جائز نہیں۔ سمجھنا، ہر مسلمان جن آدم، یہ حکم مسلمانانی واسطہ ہیں۔ جی۔ سمجھنا، آ کہ مسلمان آ گڑا اللہ حکم ءَ فالو کناں، اللہ حکم سرا عمل کناں۔ چونکہ یک چکرے من ترا یک سوالے را داتے کہ یک مردمے اگر بیوٹی پارلرے کشیت تو آئی توکا وڑ وڑیں جنین جو استیں کار بیت، لتیں حدود استاں جائز ہیں، لتیں جائز نہ ہیں۔ تو ایشان توکا صرف ہمیں جائز نہیں، صرف بروانے، باقی چویں حصہ یا کہ جائز نہیں؟ یک ایشیں کہ آیا جنین آدم ءِ دیما جنین آدم تاں چی اندازہ وتارا ڈنا کت کن؟ اے ہم یک بلاہیں سوالے۔ سمجھے نا؟ جنین دیما جنین پردہ یعنی؟ جنین دیما جنین پردہ۔ انچو کہ مردین وتارا مردین دیما برہنہ کت نہ کن، ہمے وڑا جنین آدم ہوں جنین دیما وتارا برہنہ کت نہ کن۔ جی۔ سمجھے نا؟ و آئی دیما ہم ترا وتی عیبی چیز چیر دیگی۔ چیر دیگی، جی۔ سمجھے نا؟ پرچہ کہ اسلام حیا ءِ دین ہے۔ سمجھتے نا؟ البتہ ایدگہ جسم ءِ پٹانی دور کنگ ءِ اجازت ہا۔ اچھا۔ انچو کہ من پیسرا گو پٹ سے قسم ءِ گا۔ مردین ءِ سمجھے نا، و جنین ءِ ہم، مردین ءِ ہم۔ سمجھے نا؟ مردین ءِ سے قسم، یک کشیں کہ یک پٹے ہمائیں کہ آئی دور کنگ حرام ہے، آئی تراشگ حرام ہے۔ یک کہ ہمشیں کہ آئی دور کنگ ضروری ہیں، سنت ہیں۔ ضروری ہیں بلکہ واجب ہیں یا سنت ہیں، سمجھے نا؟ یک کہ ہمشیں کہ آئی دور کنگ مباح ہیں، جائز ہیں۔ آ کہ آئی دور کنگ حرام ہیں، ریش ہیں۔ جی ہاں۔ مردین واسطہ۔ سمجھے نا؟ اور ہمے وڑا جنین آدم ءِ بروانانی دور کنگ و آہانا بارک کنگ، سمجھے نا، یہ حرام ہے۔ جی۔ اور مردین ءِ ریشی تراشگ حرام ہے۔ آ مود کہ سمجھے نا دور کنگی ہیں، ضروری ہیں، آ بغل ءِ پٹاں، سمجھے نا، ناپگ چیر ءِ پٹاں، شان دور کنگ اسلام توکا، شما فطرت توکا، شما مردم دور بکن۔ اور آ کہ مباح ہیں، جائز ہیں، آ سمجھے نا، تئی سر پٹاں تو اش تراشے، دارش، جسم ءِ ایدگہ پٹاں، سمجھے نا، تو پادان دستانی پٹاں دور کنے، سمجھے نا، ادا علماء گوشاں جائز ہیں، تو کنا حرمت دلیل اتکا، نہ دارگ اتکا، تو شان کنے جائز ہیں، سمجھتے نا۔ بلے چونکہ مردین ءَ اللہ داتا پٹ توکا، سمجھے نا، باید آہانا بلی۔ جنین آدم خاصتاً وتارا سمجھے نا، ایدگہ پٹاں دور کاں، ہاں، دور کت کن، بلے اے کہ برو پارلرے توکا وتارا مکمل برہنہ بکن و دگہ جنین آدمی آہاں دور بکن، اے جائز نہ ہیں۔ خلاف شریعت ہے۔ سمجھے نا، اے خلاف شریعت ہیں۔ البتہ تاں یک قد یا پا یک پادی اندازے یا سمجھے نا، یا دستی اندازے یا دگہ چیزی، باقی ایک وتارا پورا برہنہ بکن اور دگہ جنین آدمی کہ تو آئی صفا کن، ہو سکتا ہے آ پدا وتی مرد دیما ہمشی جنین خوبصورتی ءَ قصہ بیان بکن، جی۔ یا ہو سکتا ہے دگہ خفیہ مرچاں کیمرہ وغیرہ ہو لگتگاں گونے، ہرچ خراب کاری ہستاں۔ پدا آ تئی ہما عیب کہ تئی ڈنا ایں ظاہر بی، آئی پدا ہما عیبا دگران دیما ڈنا کن گوں۔ اسلام توکا حکمت ہے، اے چیز انا اللہ تعالی منع کتگا گوں۔ حیا، اسلام حیا ءِ دین ہے۔ البتہ تو ایوکا وتی لوگ توکا کجام ذرائع ہستیں دور کنگے، مشینی ذریعہ، کجام ذریعہ وت دور کت کنے، لوگ توکا دورش بکن۔ سمجھے نا؟ بہتر نے مرد دور بکن۔ مرد شو دور کت کن۔ سمجھے نا؟ مرد دور کت کن۔ جی ہاں۔ وجہ مطلب اش کہ بیوٹی پارلر توکا اگر یکے کشیت ہیں تو شرعی طور پر باز چیز احتیاط لوٹیت۔ احتیاط لوٹی باز چیز۔ جی ہاں۔ سمجھے نا؟ البتہ بروان مکن۔ ہما جنیں آدم کہ ہمائی کشتا آہو یہ پابندی بلگائنی بروان مکن۔ جائز۔ سمجھے نا؟ بروان دو پچا ہما کنوکا، ہما کنگا ہیں، ہما کنوکا ہو لعنت ہیں، ہما کہ دور کنگا ہیں گو۔ جی۔ ایشیا مکن۔ و یک کہ پورا جنیں آدم کہ برہنہ باں، سمجھے نا، آہانی اجازت مرچاں مداں۔ بگلانی چیر جنانی ہاں میں۔ خیر، اگر تک بگلا یوکا ڈنا کن پرواہ نہیں، جائز۔ سمجھے نا؟ بلے اے نہیں کہ ناپک چیرا ڈنا بکن۔ اسی گنجائش ہو دات۔ سمجھے نا؟ ایشی مردین اجازت ہیں، سمجھے نا؟ بگلا تو رہا دا حمام مردین دور کن گو۔ ہاں۔ تو یک سمجھے نا، ایک اندازہ یہ تک۔ سمجھے نا؟ لہتے ضرورات ہستن تبیح المحظورات، بلے اے آ وڑیں محظور چی نہیں، سمجھے نا؟ ہاں، اسپتال مثلاً بیمار بوتن، ڈاکٹر سمجھے نا کہ آپریشن کن وغیرہ کن، آ ضرورت ہے، سمجھے نا؟ آ مباح ہیں، آ سمجھے نا، گناہگار نہ بی نا، ڈاکٹر گناہگار ہیں نا، آ گناہگار ہیں، پرچہ ضرورت ہیں۔ بلے اے چویں ضرورت نہیں، ایک شے ما آئی سر فیٹ بکناں گو۔ شے ما یہ کارا وت کت کناں۔ سمجھے نا؟ اے چیزا ما وتی لوگا وت کت کناں۔ بکنانی و ضرور نہیں کہ ما سمجھے نا، برواں پارلر دیم وتارا مکمل برہنہ بکناں۔ ہاں، تو ایک حد دیا وتارا پردہ کناں، ہما سمجھے نا پادانی مثلاً تاں کونڈا چیر یا کہ دستانا کم از کم تاں بغل ہم توتیا سمجھے نا، بلے ایک چیز ناپک چیرا آنگو سمجھے نا ڈنا بکنے وتارا پشت دیما سمجھے نا، چاہے بلی جنیں آدمی۔ وجہ جائز چونکہ نہیں۔ ہمیشی توکا بھائی بیوٹی پارلر دگہ بھی ایک چیزی ہستیں کہ مودانی جو ہستیں، یکی و مودانی شر کنگ، شودگ، دومیشی مودان توکا دگہ مود مکس کنگ تو یہ جائز ہے؟ دگہ مود مکس کنگ جائز نہیں۔ حرام۔ سمجھے نا؟ دگہ مود مکس کنگ جائز نہیں، حرام ہے۔ اور ہمیں وڑا لہتی وتی موداں پدا ہمیں وڑا کسان کن گوں مردیناں متشابہ باں، یا گوں کفاراں متشابہ باں، سمجھے نا؟ اے ہم جائز نہیں کہ ما وتی موداں ہمیں وڑا بچناں کہ گوں مردیناں متشابہ باں، یا ہما کافرانی طریقہ یک خاص کافرانی واسطہ ہیں، سمجھے نا؟ یا کنچیں کلرے شونزیں یا سہریں، سمجھے نا؟ یا دگ کلرے ہنچیں اے وڑیں کلر لہتے کنتے، سمجھے نا؟ بیکاریں کلر۔ تو ہما گوں کافراں متشابہ ہیں، یا ہمیں وڑا اندازہ چنت، یا ہمیں وڑا شکنت کہ گوں کافراں متشابہ ہیں۔ اللہ نبی فرمان، من تشبہ بقوم فهو منه، ہر کہ کجام قوم وتر تشبیہ بداں۔ ما اسلام بچاریں کہ اسلام مارا تک کجا تک اجازت داں، خوبصورتی ہے جنیں آدم یا مردین، سمجھے نا؟ ہما حدودان توکا وترا، و آ چی درستاں خوبصورت تریں۔ جی ہاں۔ آ کہ مارا اسلام اجازت وجہ داتا۔ چونکہ یک مردم بیوٹی پارلر کشتگ ات، آئی جو ہستیں گیٹ مین روڈ سرا کتا، یعنی کہ مین روڈ جنینی بیت انٹر بی بیتیں۔ تو آئی ءَ را من اے درخواست کتگ کہ تئی کہ لوگ ءِ توکا گیٹ ءَ گاستیں، بیادیں جنی آدمانی انٹری ہمودا بی، غیر پردگی مہ بیتیں، گیٹانی بچا لوگ روڈ سرا چہ مئے۔ بہتر و افضل تر ہمشیں سمجھے نا، اگر جاگہ ہستیں تو آ جنی آدمانی جاگہ ہنچیں بکن کہ اودا عام مردین رفتن آمدن اودا نے۔ جی ہاں۔ سمجھے نا، گیٹ مین بازار، مین روڈ سرا مہ بی، یا کنچیں جاگہ یا بی کہ عام مردمانی مردین رہگوز نہ ہیں، اگر جاگہ ہست، جی۔ اگر نہیں مجبوری حال تو مجبور ہیں، بلے اگر جاگہ ہست، سمجھے نا، گڑا آ چہ وتی لوگ توکا بابی پر بکن، مئے لوگ توکا کاینت، پدا چمودا ہما جاگہ داخل بنت، چمودا درکاں، اے نہ کہ آئی گیٹا مین راہ شہرا بکن، جنیں آدم کاین چمدا ایر کپان رواں، اے دگہ مردین اش گندن گو، جی۔ اے بایدیں چو مبی، واللہ اعلم۔ مہربانی جا، مہربانی، جزاک خیر بدا۔ جزاکم اللہ۔ شیخ صاحب اسٹاپ کا۔